بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، اڄ 6 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 24 تاریخ ہے اپریل دی، 11 تاریخ ہے اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر سلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ہک جھیڑے دا حال ݙیساں۔ اٹھ بندے زخمی تھی ڳئے۔ جھیڑا کیتا، تھریشر اساݙے گھر دو منہ چا ݙیوائے وے، دھوڑ ہوئی ہے۔ ٻیا ہک گھوٹ دا میں پڑھدا پیام، سہاگ رات آلی رات کوئی حکیم صاحب کنوں کشتہ کیتے سی، بھلی سہاگ رات ڄم کے منیسوں، او شودا اللہ کوں پیارا تھی ڳیا۔ اوں کنے پہلے تاں جمعے دی مبارکباد تھی ڳئی تے میں تھوڑا جیہاں اعظم خان لشاری نال ہی الیساں۔ اعظم خان، تساں جیڑھے ویلے آپ کوں مظلوم بݨا تے پیش کیتے، پورا وسیب، وسیب دا ہر الاوݨ والا بندہ تہاݙے واسطے الائس۔ تہاکوں اچھا ہی لڳے اور تہاکوں شاید ایندے نال کجھ نہ کجھ حاصل ہی تھئے۔ تے جیڑھے ویلے تصویر دا ݙوجھا رخ، فریق ݙوجھے کوں حق حاصل ہوندے اپݨی ڳالھ کر سڳݨ دا، تے اوں جیڑھے ویلے کوئی ڳالھ کیتی ہے، ظاہر ہے لوکیں ولا رعایت قائم کرݨی ہے۔ تے انہیں پچھے جیڑھا ہے نا، الائے جیڑھے ویلے وت تہاکوں اوکھا لڳݨ پئے ڳئے۔ تساں ہݨ شکوے شکایات تے آ ڳئے ہو کہ یار تساں ایں نہ کرو۔ ہک تے اے کہ لوگ الیندن اپݨی سوچ فہم دے مطابق۔ ضروری کائنی کوئی ہر ویلے الاوے تے الاوے وی تہاݙے حق دے وچ۔ میں تاں انسان کوں معتبر سمجھینداں جیڑھا انسان حقائق کوں سوچ سمجھ کے تے الاوے۔ او تہاݙے حق اچ بݨدے ہوون نہ بݨدے ہوون، اے ہک ٻی ڳالھ ہے۔ لوکیں کوں الاوݨ ݙیو۔ یاد ہوسی کہ تہاݙی میݙی جیلے ملاقات تھئی، میں تہاکوں ہیں چیز تے داد ݙتی ہے کہ تساں الائے وے۔ ٻہوں سارے لوگ خاموش رہ ویندن، بھئی دنیا کیا آکھسی؟ پچھوں ٻہوں کوئی لٹوا ٻہندن۔ تساں الائے، تہاݙی بہادری دی میں تہاکوں داد ݙتی ہئی۔ لوکیں کوں نہ ہٹکو الاوݨ کنے۔ اللہ تعالیٰ خیر کرے۔ یا تے الاؤ نہ، جے الائے وے تے لوکیں کوں آکھیے وے ساݙے واسطے الاؤ، تو ہݨ لوکیں کوں الاوݨ ݙیو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میں ہݨ ڳالھ تھوڑی جی کریساں کہ ہک میݙا دوست ہے، او ٹھڈا پاݨی بالکل کائنی پیندا۔ بھر جو آؤ، چا جو آؤ، آہدے نہ، میں نہیں پیندا۔ اوں کنے میں پچھے میں کیوں؟ او آہدے ممتاز بھائی، جس قسم دا پاݨی اساݙے جسم کوں ضرورت ہا، او پروردگار نے بݨا چھوڑیا۔ ایں کنے ٹھڈا پیوݨا ہویا تو ٹھڈا بݨا چھوڑیا۔ جینجھا اللہ سئیں بݨائے، ایندا مطلب ہے ایں کنوں زیادہ ٹھڈا اساں پیسوں، ساݙے واسطے فائدہ مند کائنی۔ لوگ برفاں سٹیندن، مصنوعی چیزاں بݨیندن، انہیں کوں چس چاوݨ دے واسطے سئیں ہاں ٹھر پیسیں۔ اے یقین کرو، اوں بڑی قیمتی ڳالھ کیتی ہے کہ اگر اساکوں ٹھنڈا پاݨی ضرورت ہووے ہا تے اللہ تعالیٰ بݨا چھوڑے ہا ساݙے واسطے، بھلی میرے بندے کوں ٹھنڈا پاݨی پیوݨا چاہیدا ہے، تو میں ٹھنڈا ذرا بݨا چھوڑا، نہیں سی بݨایا۔ او اوہو جیہاں بݨائے جینجھا اساکوں پیوݨا ہا۔ خیر، اے ڳالھ میں تاں ایں تناظر وچ پیا کرینداں کہ او گھوٹ صاحب چوک اعظم دے وچ جیڑھا ہے نا، سہاگ رات مناوݨ واسطے کوئی کشتہ حکیم کوں گھدے سی، کوئی دیسی گولیاں، کوئی دوائیاں، تے او شودے واسطے جان لیوا ثابت تھئن۔ میں ہݨ ایویں کندوری اچ تہاکوں پا کے ڳالھ کریساں کہ تساں جیڑھا کجھ ݙیہدو، ݙیہدو، ایں ہوندا کائنی۔ تے جیڑھا کجھ تساں سمجھیندو، ایں وی کائنی ہوندا۔ اے سارا کوڑ ہے، اے سارا فراڈ ہے۔ فطرت نے جیڑھی تہاکوں ہمت، قوت یا استطاعت ݙتی ہے، او ہے اصل چیز۔ تساں جیڑھا کجھ ݙیہدو، اے ایویں دکھاوا ہوندے، اے پتہ نہیں کیویں کیویں ہوندے۔ تے تساں آہدو اساں اونویں جوان شیر بݨ ونڄوں۔ ہݨ فیس بک دے اتے پوسٹ آئی پئی ایہا، تے انہاں تے میں کمنٹ پڑھدا پیاں۔ ٻہوں ساریاں تضحیک آمیز ڳالھیں لوگ اتھاں کیتی پئے ہن کمنٹاں دے وچ۔ کھل ہی آندی ہے، رووݨ ہی آندا ہا۔ مذاق دا نشانہ ہی بݨیو تساں۔ تساں جان گنوا کراہیں اے عظیم نقصان ہی چاتے۔ اے تے اساں تساں ڳالھ ٻیٹھے کریندوں نا، جیندا گھوٹ موا لاتھا ہوسی، پتہ تاں ہنیں کوں ہوسی۔ نوجوانیں کوں خاص طور تے گزارش ہے، میں پہلے وی آکھ ڳیاں، ولا آہدا پیاں، جیڑھا کجھ ݙیہدو ایں کائنی ہوندا رہندا۔ فطرت نے جیڑھا تہاکوں استطاعت، قوت ݙے چھوڑی ہے، اوندے اتے رہ ویسو تے فائدے تے رہ ویسو۔ نہ تے تہاݙی جان تک کوئی جیڑھا ہے نا نقصان پہنچ سڳدا ہے۔ ہݨ تے خیر ٹرینڈ ہی کجھ بدل ڳئے ہن، حکومت ہی کجھ سختی کر چھوڑی ہے، نہ تے ہر دیوار دے اتے لکھیا کھڑا ہوندا، شادی کورس اساں کنوں کرواؤ، مردانہ طاقت دا جیڑھا ہے کمزوری دا علاج اساں کنے گھنو، اے ٻی شے، او ٻی شے۔ اے ادا نقصان دہ چیزاں ہوندن، انہیں والے پاسے نہ ڳئے کرو۔ اللہ تہاکوں خوش رکھے، تساں عقل دا مظاہرہ کرو۔ جے تاݨی رب دی رضا دے اتے، رب دی ݙتی ہوئی طاقت و قوت دے اتے، یا رب دی ݙتی ہوئی نعمت دے اتے الحمدللہ نہ پڑھسو، اپݨے آپ کوں قائل نہ کریسو ایں ڳالھ تے کہ میکوں جیویں اللہ بݨائے، جتلا بݨائے، بس میں اونویں ٹھیک ہاں، تاں محفوظ رہسو۔ نہ تے پچھے ایہو جہے انجام ہوسن۔ اللہ تعالیٰ معاف کرے، او وی کہیں دا پتر تے ہا، کہیں دا سہاڳ ہی بݨے۔ ہݨ او کنوار شودی وی ساری عمر میہݨے جھلیسی۔ ایہا ڳالھ ݙسݨ آکھݨ دی کائے نہیں، شرمندگی دی ڳالھ ہے کہ کیوں مر ڳیا جوان تہاݙا۔ بس بھلیکھا ہے، نوجوانیں کوں ایں بھلیکھے دے وچ شودے جیڑھا ہے نا، آ ویندن، نقصان چا ٻہندن۔ اللہ تعالیٰ خیر کرے۔ ہݨ میں او ڳالھ ݙسیندا پیاں تہاکوں، تھریشر دا منہ ساݙے گھر ݙو کیوں ݙتی؟ ایں ڳالھ تے کل بندے بھڑ پئن، اٹھ بندے زخمی تھی ڳئن، ݙو ہک پارٹی دے، چھی ٻی پارٹی دے۔ تھریشر لائی ہے نے، تھریشر جو لائی ہے نے، مٹی شٹی انہیں دے گھر ݙو ویندی پئی، انہیں آ کے شاید روکیا وی ہے کہ ادا ایݙے تھریشر دا منہ نہ ݙیو، اساں تنگ تھیندے پیوں، مٹی دھوڑ ہوندی پئی ہے ساݙو۔ پتہ نہیں انہیں دا وس نہ لڳدا، ٻی پاسے منہ دا کروا نہ سڳدے ہن، یا کوئی ٻی مجبوری ہے، یا کجھ لوکیں کوں اے خبطی ہوندے کہ کہیں کوں تنگ تھیندا پیا تاں تھیوے پیا، ساݙا کیا۔ حالانکہ ہمساگیری یا بھرپی تعلق داری دا اے مطلب اے تقاضا ہی ہوندا رہندے کہ ݙوجھے دے آرام دا وی خیال رکھ گھدا۔ لوک نہیں رکھیندے، شاید کوئی ایہو جہی ڳالھ ہوسی۔ انہیں جیڑھا ہے سویرے او اپݨا تاڑ دے وچ ٻہے تھن۔ جیڑھا نکلدا ہے گھر وچوں، او دھسیندے ہن۔ چھڑواوݨ ڳئے تاں کٹ ݙتے نے۔ کوئی ایویں اپݨی رڑھ رقبہ پھرݨ ڳئے، اپݨے خود خیال ڳئے، جیلے ڳئے او ٻیٹھے ہن، او چا گھندے ہن بس۔ ݙو بندیاں دے سر پاڑ رکھے نے، شدید زخمی تھئے، او ڈی جی خان ریفر تھی ڳئے۔ باقی چار تاں خیر معمولی زخمی ہن، انہاں کوں مرہم پٹی ݙے کریں، تھوڑا ٹیکے دوا ݙے کریں، انہاں کوں گھر پٹھے نے، پولیس پرچہ شرچہ کریسی۔ اساݙے وسیب دا اے المیہ ہے کہ ساݙی آمدݨ، انکم، جائیداداں جیڑھے ہن، اے عدالتاں، کچہریاں، وکیل تے پولیس والے کھا ویندن۔ فصل لتھا پئے۔ اینجھا رزق روٹی پتہ نہیں اللہ تہاکوں ہیں واسطے ݙیندے کیا، تساں ولا جھیڑے کرو تے اے کچہریاں چ لاؤ، پولیس والے کوں ݙیو، سرٹیفکیٹ بݨواوݨ والے ڈاکٹر کوں ݙیو۔ تے ایں کم واسطے نہیں ݙیندا اللہ۔ کہیں حلال کم لویندن پیسے شیسے، فصل لہہ پووے تے لوکیں کوں سر نہیں پڑیندے لوکاں دے۔ اللہ تعالیٰ او زخمی ہن جیڑھے انہاں کوں صحت ݙیوے تے اللہ تعالیٰ عقل ہی ݙیوے۔ میں ہی ڳالھ کنے ہک ٻی ڳالھ کریساں کہ ساݙا ہک ہمسایہ میں کنوں ادھا کلومیٹر گھر پرے ہوسی، ادھا کلومیٹر۔ جتھاں اوندا گھر ہے، اتھاں 30، 40 جھڳے ہن، گھر ہن، جیڑھے آباد ہن، یعنی ہک وستی ٹائپ ہے۔ اوں بندے نے بݨائے مال دا بھاݨا، او گابے گھن آندے، انہاں کوں پال کریں، اولا وݙا کر تے وچیندے۔ او مال کوں کھویندے مݙ، اے جیڑھا شوگر مل والا میل نہیں ہوندی، مٹھی ہوندی ہے، اوندی اتنی بیڈ سمیل ہوندی ہے نا، تساں شاید سݨی ہووے، ݙٹھی ہووے۔ ادھے کلومیٹر تے میݙا گھر ہے، کہیں ویلے ہوا اگر او سمیل میݙے گھر تک پہنچا ݙیوے، تے یقین کرائے، بعض اوقات کپڑے کوں ݙیہدے پئوں، چیک کریندے پئوں کہ یار، کشا کپڑے کوں تاں نہیں لڳی کھڑی، اتنی بدبو شدید۔ تساں اندازہ لا سڳدے ہو، جیڑھے اتھاں 30، 40 گھر ہن، او کیویں گزریندے ہوسن؟ روٹی وی کھاندن اتھاں ہی بندے، نماز وی پڑھدن۔ یا کوئی سانس دے مسئلے دا شکار ہے، کوئی بدبو کتنی ناگوار گزرے، ہݨ گھر چھوڑ ونڄن، کہیں ٻی پاسے ونڄن، ونڄ سمن ٻہن، یا روٹی پرے ونڄ کھاون۔ میں تہاکوں ݙسیا، ادھے کلومیٹر تے میݙا گھر ہے، اتھائیں سمیل ساݙا حشر خراب کر ݙیندی ہے۔ کہیں ویلے اللہ بھاویں مخالف سمت دی ہوا گھل کھڑے تے ڳاٹا چھٹ پوندے، نہ تے او ہوندی ہے پئی۔ اللہ تعالیٰ لوکیں کوں عقل نہیں ݙیندا۔ ہک ٻیا بندہ میݙے کولوں دھاں چا تے آئے، اوں آکھیا حویلی نال حویلی ہے، جیڑھا میݙا ہمسایہ ہے، اوں بݨوائے گٹر، گٹر دے اتے سلیپاں نہیں سی ݙتیاں، اوں اوپن چھوڑ ݙتس۔ ہیں کوں تسیں آکھو ہا، اساں آکھے، ٻنہیں آکھے، درخواستاں ݙتے نے، جو کجھ کیتا نے، اوں آکھے، وے جیڑھا کجھ کرݨے وے کر گھنو، میں تیکوں نہیں کور کریندا۔ ہݨ ڳالھ اے ہے کہ اگر کوئی لیلا پھل ٹردا ہویا اوندے وچ ڈھہہ پووے، نقصان ہے نا، یا کوئی چھوٹا ٻال ونڄے پیا، او ایویں ننگا پئے تھیا، اونوں سلیپاں نہیں نے رکھیا، اونوں کور نہیں نے کیتا۔ صرف ڳالھ کیا ہے، اے میݙے ہمسائے کوں بو خراب کریسی، مچھر، بو، یہ وہ، بے چس تھیسی، ایکوں بے چس کیتی رکھݨا ہے۔ کجھ اس قسم دے لوگ ہی ہوندن، جیڑھے اینجھے لوگ ہون، پچھوں سر پڑوا ہسپتال ڳئے پئے ہون، تاں ارمان تھوڑا تھیوے۔ اللہ تعالیٰ رزق حلال ہی ݙیوے۔ چنڳے پاسے کم لاوݨ دی توفیق ݙیوے، ہمسائیں دے قدر احترام دی توفیق ݙیوے۔ تے اللہ تساں ساریاں دا حامی و ناصر ہووے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔